بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ دیمروی کارانی معیار ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ کوئٹہ ءِ دیمروی ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ کوئٹہ شہر ءِ صفائی ءِ واستہ ہاسیں دلگوشی دئیگ بوگ ءَ ایں۔ ہما دیمروی کار سست روی ءِ آماچ آں، آہانی تیز کنگ ءِ جہد کنگ بوگ ءَ ایں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ آمید گس ءَ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ آڈیو ٹیپ ءِ پٹ ءُ پول ءِ واستہ کمیشن جوڑ کنگ ءِ درخواست گوشدارگ ءِ قابل قرار۔ سیالداریں اٹارنی جنرل آف پاکستان ءَ چہ کمک طلب کتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ آڈیو ٹیپ ءَ آمید گس ءِ کم شرپ کتگ۔ عدلیہ ءِ وتواکی ءِ تحفظ ءِ واستہ اے گپ گیشینگ المی ایں کہ ثاقب نثار ءِ آڈیو اصلی ایں یا جعلی ایں۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءِ گوشگ ءِ سرا منی بجٹ ءِ آرگ ءَ منی گپ راست بوتگ۔ گوں راج ءُ پارلیمنٹ ءَ دروگ بندگ بوتگ۔ راج ءِ نپانی تحفظ ءَ سرکار ءَ ردیں کردے ادا کتگ۔ کراچی ءِ نیشنل ہائی وے ءُ سپر ہائی وے ءِ سرا دو جتائیں ٹریفک ویلاں سئے مردم بیران، 34 مردم ٹپی۔ ٹپیانی تہا بس ڈرائیور ءَ ہوار سئے مردمانی جاور نگیگ۔ نیشنل ہائی وے ءِ سرا لانڈی بچہ جیل ءِ نزیک ءَ بس ءُ کوسٹر ءِ نیام ءَ ڈوک ورگ ءِ آسرا سئے مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ ریسکیو حکام ءِ ردا ویل آماچ بوتگیں کوسٹر وین نجی کمپنی ءِ ملازماں کار ءَ برگ ءَ بوتگ۔ کورونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ نو مردم بیران۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28717 ءَ سر۔ کورونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 1284365 کیس رپورٹ۔ بلوچستان ءَ 33479 نوکیں کیس رپورٹ بوتگ۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ گوشتگ کہ اپوزیشن منفی رویہ ءِ راجدپتری بہرے جوڑ بوتگ۔ اپوزیشن وتی ذاتی نپاں تحفظ دئیگ ءَ ایں۔ پی ڈی ایم مہلوک ءِ رد کتگیں اتحادے۔ پنجاب کابینہ ءَ گوں تپاکی ءَ گورنمنٹ ایکٹ 2021 منظور کتگ۔